مکڻي کي فون ڪيون. هلو منهنجي مکڻي. جي. مکڻي ڏي خبر ڪم مان جان ڇڏائي ڙي. ها هاڻي مٺڙا مان هاڻي ڀاڄي پچائي ٻاٽو لاٿو آ. ها ماني به پچائيندينء ڇا؟ نه نه هاڻي امان کي ڦاسايو آ ماني جي ڪري. صبح کان اچي اسان بيچين آهيون توسان نه ڳالهايو آ نه مزو ئي نٿو اچي الا مان ئي هاڻي اچي واندو ٿيو آهيان مان چيو ٻه ٽي مکڻي سان هاڻي لفظ ڳالهايان ڪو پيار وڌايان ڪو عشق وڌايان ٻيو ٻڌاء خير لڳو پيو آ نه. ها مٺا خير آ. مکڻي هاڻي جيڪو آ سيارو ويو ٿي گهڻو جيڪو آ نه بورچي خاني ۾ نه ويهه رنگ ڪارو ٿي ويندوئي. مٺا ڇا ڪيان گهر جو ڪم به ته ڪرڻو آ نه. او چري تنهنجي رنگ جو خيال مان کي ايڏو آ ايڏو آ ايڏو آ خبر ٿي ڇو. ها. ڪريمن جا خرچ مان ڀريندو آ نه باقي پڻهين ڀريندو آ. مٺا مجبوري آ گهر جا ڪم ته ڪرڻا آهن نه. چري ڀيڻا ٻيو ٻڌاء منهنجي مکڻي. ٻيو خير لڳو پيو آ ڪرم آهن مالڪ جا. الله خوش ڪندي مکڻي منهنجي زندگي ۾ آئي آ نه منهنجي زندگي اصل هن سيٽ ٿي وئي آ باغو بهار ٿي وئي آ گل وانگر هن ٽڙي وئي آ مکڻي يار مکڻي صبح کان وٺي ماني جو گرهه به نه آيو ته مان هڪ گرهه جيڪو ٿيندو آ نه اهو به نه آيو آ. مٺا ماني کاء نه. ماني وڻي ئي نٿي نه مکڻي جيڪو آ جو هڪ ڳالهه تي متان وڻي. ها ٻڌاء. مکڙي شرم به ٿئي ٿو. هل ٻڌاء ٻڌاء. چپ ٿورا اتي ڪر چمي جاء ڪو من ماڌو کلي وڃي. آهي وٺ چپ. هي ڇڏ ڪو. هلي مکڻي. جي. خبر اٿي پيٽ ۾ هاڻي ڪوئا ٿا ٻڙڪن ڪوئا ٿا گهمن بک هاڻي بک لڳڻ شروع ٿي ٿي. اهو جي. مکڻي هڪڙي خوشخبري ٻڌايائين. ها ٻڌاء. ٻڌايائين. جي جي ها ٻڌاء. چؤ الله. الله. مان وڃان ٿو دبئي اٺن ڏهن ڏينهن ۾ ويزو منهنجو اچئي ٿو ويزو. مان ٻڌو آ ته سون مشهور آ. ها. پوء مان چيو ٻه ڪنگڻ ته وٺي اچانء ۽ ٻيو به ٻڌ والا به وٺي اچانء ۽ ڊريس به وٺي اچانء. ٻڪريء جا دبئي پڳو ئي نه آيا تنهنجا هاڻي سا کٽڪا ڀڪ اڃا اتي ڪم سان ئي نه لڳو هاڻي سا فرمائشون ههڙي ٻڪري هي اسان جا الائي ڪهڙا ڪهڙا خواب هيا الائي ڪهڙا خيال هيا ڇڏي نٿا وڃن دبئي بند ڪر.